کور ترالا او دس یو او پا مسلا او در مولانا ایروم وی چی دی چووی پا دی مسلا او پا سجده که زن مسلا باز کردائی از نیاز زن مسلا باز کردائی از نیاز رب سلم ورد کردہ در نماز زن مسلح باز کردہ از نیاز رب سلم ورد کردہ در نماز اے پروردگارا خاوند دی یو میاشت پا مزل باندے روانش اے اللہ صحیح سالم اور سوا خدا چی بادشاہ تہو رسینو اے اللہ پڑکا منگولی واپس کا دے خزی دوا زمون خزی با دوا گا دی اپا نشنگی زمون گو منگٹول پدا گا تلک ناس اے مولا چب دواز کرے چی چاچر گلال کنو نیغ با جنتی خیر دوست دے خزی اوری دی چی خزی اوری دلی دی با غیب چر گلال کرے چی دے کورتا ورا غیب داست دے چر چارا ولی گرم ویلتانن مسالہ انہیں کرتا نہیں مات چی جنت وہ کور دے اوران شاہ ویچے خب بلتا میں مطا والے چر گلال بس ویلی زمڑی وسڑی پاسا بیا بنکو ویلنا دا چر برا دوان بسو پورا مڑیم چی مڑیم مڑا ویم لمبو وی بیخ تی وزا دی ریتا دی اوڑی لحت تے یورو ورکوزے کو لحت تا را پاس خوری در باندے آنے خلق ہوتا ہے ادھر گئی دتا زیو وسیعت کو میں کور دے اوران شا تختی در پسی لگے ویلنا چر دے والی علا ویل خوض رے گا پاس را ٹوکڑی دی پا قبر اعلانو کو ویل ملا مر مال تالا بعد دا قبر نا کپن پا سر را ٹوکڑی ویل دے چاپلار خوب ہے تالا کی اس میں نورم گھر کے منگ آگئی منگ خزی بدسی خزا داو خزا داو نن نحسا وکالا مخت